اعوذ باللہ اعوذ باللہ من الشیطان الرجیم اعوذ باللہ من الشیطان الرجیم سورة الماعون سورة الماعون مکیہ بسم اللہ بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم ارأیت الذی راپر یالین ارأیت الذی ذال کو نرمی کے ساتھ ادا کرنا ہے یا مدہ کا خیال بھی رکھنا ہے ارأیت الذی یکذب بالدین آخر میں بھی یا مدہ ہے ارأیت الذی یکذب بالدین یکذب بالدین فذالی ذال کو نرمی کے ساتھ ادا کرنا ہے فذالک الذی یدع الیتیم فذالک الذی ذال فذالک الذی یدع الیتیم ولا یحض ضاد پر کرنا ہے ضاد کو پر کرنا ہے ولا یحض علی طعام المسکین علی طعام المسکین طا کو پر کرنا ہے عین بھی نکالنا ہے ولا یحض علی طعام المسکین فویل للمصلین فویل للمصلین الذین هم عن صلاتهم الذین ذال یا مدہ الذین هم عن صلاتهم ساہون الذین هم عن صلاتهم ساہون الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماعون بسم اللہ الرحمن الرحیم ارأیت الذی یکذب بالدین ارأیت الذی یکذب بالدین فذلک الذی یدع الیتیم ولا یحض علی طعام المسکین ولا يحض على طعام المسكين فويل للمصلين
الذين هم عن صلاتهم ساهون الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون الذين هم يراءون ويمنعون الماعون. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.